اے بھائی سلطان چڑھائی ہے، سلطان۔ گاڑیوں کا راستہ کھل گیا، ابھی آہستہ آہستہ جا رہے ہیں۔ ابھی العزیز کوچ بھی تیاری کر رہا ہے۔ ہم لوگ تقریباً آدھا گھنٹے سے، 1 گھنٹے سے کھڑا ہے بھائی جان۔ آپ خود دیکھ سکتے ہو۔ یہ رش دیکھ رہے ہو۔ تو گاڑیاں دیکھ رہے ہیں اب تو۔ ابھی گاڑیاں چل رہی ہے۔ ابھی سارے گاڑی حرکت میں آ گئے۔